بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم فرینڈ، میں ہاں راشد تے تساں ݙیکھنے پئے میرا یوٹیوب چینل میانوالی دے رنگ۔ فرینڈ، اڄ دی ویڈیو دے وچ لاہور نا ہک مشہور ہوٹل ہے کوئٹہ کمرشل کیفے ہوٹل، اس نے بارے میں تہاکوں ݙسیساں تے ویڈیو کوں لائک کر ݙیو۔ اے ویڈیو تاکہ دھوم مچا رہے۔ اے ہوٹل ہے، اتنا سارا اے بیٹھݨ دی جا ہے، اے جنریٹر لڳو ہے، اے بھائی ناشتہ کر رہے ہیں، او تندور۔ پیارے دوستو، ویڈیو کوں لائک، چینل کوں سبسکرائب ضرور کر ݙیو۔ اے کھاݨے شاݨے لڳے ہیں، اے چھولے لڳے پئے ہیں۔ اے بھائی چاہ بݨیندا پئے۔ اے بھائی پراٹھے لڳنے پئے کوئٹہ کمرشل کیفے نے۔ انہاں نا بہت اچھا ذائقہ ہے۔ میں کوشش کرنا اکا آنا۔ تے آپ اونر ہیں؟ اچھا، آپ پیچھے کہاں سے ہیں؟ کوئٹہ سے۔ اے جی ہوٹل نا اونر ہے، جیڑھے نال اساں ڳالھ کیتی ہے، تے اے پچھوں ہے کوئٹے نا۔ اے اندر نا ماحول ہے، اے روم ہے۔ ناشتہ میں ہݨ کرنا، اے ویڈیو اپلوڈ کر رہے ہیں۔ تے پیارے دوستو، میں امید کرینا تہاکوں اے ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ تے ویڈیو پسند آئی ہے تاں ویڈیو کوں لائک کر ݙیو، تے جیڑھے دوست میرا چینل تے نویں آیا ہو پہلی دفعہ تے چینل کوں وی سبسکرائب کر ݙیو۔ تے انشاءاللہ کہیں ہور نویں ویڈیو نال ملساں۔ ہݨ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔